Il fait faux en black 4G. Non, c'est pas enlever vos palettes. C'est beau comme ça, sans 6-7. C'est pour ça qu'on met la wifi. Sans 6-7, il est beau. Quand tu mets la wifi, t'en avais 4G. Ah, tes bisous. Il faut que ça soit automatique. Mais ça marche automatiquement, ça jamais marché automatiquement. Ah, tes bisous. Mais non. السلام عليكم. اليوم مش نعملوا تحويسه في شوارع نانسي. نانسي مدينه في شمال الشرقيه لفرنسا. باش نمشيو للبارك معروف برشا اسمه البارك دي بيبينيير. دونك مش معناه البيبينيير، معناه حديقه المنبت وبيان حديقه النباتات وبيان حديقه المنبت حاسيلو. دونك احنا توا مازلنا في السياره ومازلنا ماشيين. نخليكم تتفرجوا على المباني التاريخيه، هي بلوتو اركيتكتور نتاع 19 سيكل تاع القرن 19. قريب نوصلوا للبارك دي بيبينيير. دونك حاجة مزيانة، حقيت لكم التقطت لكم صور ودي بيزاجة نجم تعجبكم إن شاء الله. وبتبيع عملت تحويسة مع حفيدي الصغير سهيل ومع أسرة الصغيرة عائلتي الصغيرة. وتوم زلك خارجين من السيارة باش نمشيو للبارك دي بيبينيير. Attendez, puis attends. Non, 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 attends, pas comme ça. Non, attends, attends. S'il n'y a pas beaucoup de place, je peux. Attends, les radis. Mamie. خروجنا من السيارة ما كانش بسهل، دونك سهيل يحب يخرج هو الأول، هو اللي يخرج من السيارة. حاسيلو رفسني بالقدا باش ينجم يخرج قبلي. ولا كيما تشوفوا سهيل ديما هو يخرج الأول من السيارة، وتو بعدها أنا خلطت عليه. توا في لونتخي متاع البارك دي بيبينيير فيهم دي بورتري، فيهم معناها صنب متاع الفلاسفة الأغريقة، فلاسفة القرن 18. نعرف أن نانسي لعبت دور كبير في القرن 18، يعني قرن سميوها لو سيكل دي لوميير. هذا دونك لونتخي باش ندخلو. Ça, c'est l'allée principale. Donc, on a une machine d'Arlene où je n'ai une surprise. Au FH1, nous avons une exposition, nous avons une سوق تحف، سوق حاجات مزيانة متاع واحد نجم يتفرج يتسوق يكتشف حاجات أخرين. ولا سوق متاع نباتات متاع دي فلور دي فلوريست. دونك حاسيلو رصتنا نتسوقو فيك السوق وباش نتفرجو يعني على النصبات هذوما.
حسيله شفت كلب حسيله كبير اللي راه يقول علوش ما شاء الله عليه، معني باللحمة متاعه وبالصوف متاعه كأنه كبش. وطب شو سربريز أخرى، ظلف الهندي يبيعوا فيه كنبتة ديكوراتيف متاع ديكور. حتى ظلف الهندي راهو قام ساعدوه في أوروبا يحترموه أكثر من اللي صاير في البلاد. Ça, c'est le porte Stanislas. C'est beau. Ça, le pharaon. Allez, quel lien entre les portes Stanislas et les pharaons? بالفعل فما علاقة بين الفرماسونري وسانيسلاس ليزينسكي. سانيسلاس ليزينسكي هذا بنته تزوجت مع لوي كانز، لوي الخامس عشر، وهو كان يعني ملك في بولونيا، يعني يحكم في بولونيا من 1704 حتى 1709، وبعدها يحكم من 1733 و 1736. كان يعني كان يعوض فما الشغر في الملوكية، كان على شكل فوا يلفون أبيل علوي باش يعوض الملك البولونيا. وكان هو اللي جاب الفرماسونري، الانتراج متاعه كانوا كلهم دي فرماسون، وهو اللي جابهم الأكثرية، معناه الجروب متاعه جاي عاشوا في نانسي وأثروا في الثقافة الفرنسية. بعدها تحبوا تعرفوا شنو العلاقة بين ستانيسلاس ليزينسكي والثقافة الفرعونية. هي الثقافة الفرعونية هي اللي جابت، هي كانت الأصل في الأفكار الماسونية. الماسون ديما يقتاتوا أفكارهم عند الفراعنة وعند اليهود الكابالة، وهذا ما حتى مية صبحي قالت عليها وحكيت على أصل الفراعنة، هما اللي خلقوا، هما اللي جابوا الفكر الماسوني. وقالت أن الماسونري أصلها مش البناؤون، أصلها معناه الفريمانسن، يعني المتنورين، وبيان صاحب الأنوار اللي هي باللغة الفرعونية. احنا علاش نحكيو على الماسونية؟ على خاطر ستانيسلاس عنده علاقة بالماسونية، والماسونية عندها علاقة بالفرعونية. دونك لهذا اللي تشوفوه هذا بورت ستانيسلاس في نانسي. وأخيرا في ختام هذا الفلوغ، إن شاء الله نفعتكم، وإلى اللقاء في مناسبة أخرى إن شاء الله.
va vers la fontaine. Donc la machine, la fontaine, en plein centre, on a le parc des pépinières. اسم البارك هذا حديقة البيبينيير. البيبينيير هي une sorte de fleur. هكا معناها هو نوع من الزهور. الوغ هاك صغار يلعبوا بالماء محلاهم. تعمل البارك انت تحب تبدع في البارك انت نو سي دي نابيا طيب يا سعد هلا هيك يا ربي انا هذا الكيفالون دو شو بقى شو الاستاتيو سي عندي سيفيكاسيون ماسونيك واحد عنده حصاله واحد بعد واحد اللي مات مي سي لا ريفولسيون فرانسيس avec le noble et le serviteur. Oui, mais je on va te laisser grand. On va lire. Avec le casse. La lèvre, voilà, le noble. Non, un de signification satanique, il a des cornes. Attends, je vais la m'approcher. Groupe spécial en veille, demande d'excuse. T'as vu
T'as vu le titre? T'as vu le titre? On veille? Ouais, c'est une dictature. T'as vu le titre? Viens voir. Regarde le titre. Et là, tu vois, le symbole satanique. On y va. On veille. Mais c'est bon, c'est bon. Bien sûr, c'est une dictature. Mais. Dictature laïque. Mais. J'ai vu la fontaine, elle est où? Tout à l'heure. Je l'ai vu de loin, Anna. Une grande fontaine. Non, bah, même l'orangerie est animée. Bah, c'est pas compliqué. Je me trouve impossible. A comprar. Luego yo puedo venir. Contigo. Sí. Yo voy a venir. El anime. Air de plaisir. Oui, viens. Il y a un mariage peut-être, non? Non, de la il y en a des femmes, hein. De la mais sinon, ils vont en dedans, ils doivent en avoir. Non, je me dis que ça va pas être du monde qui a dans la réunion. En général, c'est éloigné. Non. Vous voulez faire des blocs, alors, parce que c'est encore ouvert. On fait de la percussion, de la répercussion. Mais non, c'est la percussion. Oui, il faut faire une question. Non, c'est vrai. Non, la percussion. Ah, c'est le manif. C'est le manif. Ah, c'est la manif des Irakiens. Regarde la musique, c'est tout. C'est du kurde, non? Thank you.
Ah là là. Voilà, un gros sapin sous forme. Désolé. Ah non, comme par hasard, il pousse là-bas. Le sapin de Noël, alors. Comme par hasard. Oui, mais je veux que le sapin de Noël aussi, c'est un symbole de franc-maçonnerie. Tu veux que je le Voilà, c'est un gros sapin, énorme. Et en plein centre du parc pour les enfants. Ça travaille leur inconscient. Non.